ليش غايبة البارحة؟ أستاذ والله بدلت، أقول بدلت ولبست حذاي والجوارب وتريقت ورحت على المدرسة وصدري قام يدق، وأمي قلت لها يما صدري قام يدق وراح أروح على المدرسة، وقالت والله ما توصلين المدرسة. قلت لها يا يما خلنا نروح أستاذ هاتف، والله يا فاطمة تفطر وباكر عندنا ملا، وقالت والله ما توصلين حتى إذا عندك حملة. ايه؟ كافي. مو ذاك اليوم قبل يومين كنتي ما جاية؟ ليش؟ البارح اريد، البارح ليش ما جيتي؟ مو قلتي بعد ما قيل وقلت التوبة قدام الطلاب؟ ليش؟ ليش؟ استاذ ما اكسر كلام امي. اي والله يا استاذ مو حرام علي. بلى. استاذ والله ما اكسر كلام امي حرام علي ويوديني للنار. وانا مو قلت لي بعد همين ما اكسر كلامك وما قيب؟ ايه؟ اي عاد هاي بس اربح والله يا استاذ بعد ما قيب لو اتقرا ايهان ما قيب. شلون؟ استاذ والله بعد ما قيب لو تقرا ايهان ما قيب، حتى اذا باردة ما اقيب، حتى اذا ابوي يقول لي اقيبي اقول له يا يبا ما اقيب. ومن اللي يقول لك لا تجين؟ ابوي.